صباح الخير عليكم, bienvenue à Mia Délices. اليوم je vous propose un petit plat, un gratin تاع les fenouil تاع البسباس avec du poulet et une sauce béchamel. Donc pour faire هاد le gratin تاع البسباس نسحقوا زوج حبات بسباس, زوج حبيبات بصل, un blanc de poulet, du fromage râpé et pour la béchamel نسحق un demi-litre de lait, 30 g de farine et 30 g de beurre. هذا pour la béchamel. Donc انا واش درت en premier, قطعت البصل ديالي هكذا, قلنا زوج حبيبات صغار ولا وحده كبيره, قطعتهم هكذا رقاق, voilà de cette façon. و j'ai fait la même chose مع البسباس, قطعته تانيت هكذا باش ما يطولش في الطياب تاعو, voilà de cette façon. هنا خديت مقله, حطيت فيها une cuillère تاع الزبده, زوج مغارف تاع الزيت, وحطيت عليه البصل. نخلي البصل هكذا يطيب حتى يتقلى بيان كوم يلفو ويطيب ويدبال. هنا من بعد نجي نحط عليه لو بولي. بور لو بولي انا قطعته هكذا رقيق باش هكذاك يطيب ليه فاسيلمون, ولا درتو دي كويس دو بولي لا ميم شوز, يفو لي ديزوسي وقطعوهم اون بتي مورسو باش ما ياخذوش بزاف الوقت في الطياب. هنا لو بولي تاعي بدا يطيب هكذاك, قلبته لي دو كوتي, نزيد عليه البسباس فوالا دو سيت فاصون من الفوق, فوالا. هنا نجي ندير الملح, شويه فلفل كحل بور لي زيبيس, ما نديروش حاجه كبيره, شويه ملح شويه فلفل كحل. هنا انا درت une demi cuillère تاع لو كوركوما de cette façon, ودرت على راس لا كويير juste un petit peu تاع la noix de muscade. Donc la noix de muscade ما لازمش نكثروا منها, juste un petit peu pour avoir le goût. هكذا نخلطهم bien comme il faut, نغطيها ونخليها pas petit feu mais moyen, feu moyen, ونخليها طيب. ça prend pas beaucoup de temps. le temps انا نروح ندير لا بيشاميل تاعي, لي فenouil تاعي يكونوا ديجا طابو. هنا pour la béchamel قلنا 30 g de beurre, هكذا à peu près une cuillère معمره comme il faut de beurre, ندوبها في لا كاسرول. كي نشوف البور تاعي داب نزيد عليه 30 g de farine. donc انا j'ai pris une cuillère à soupe هكذا معمره bien comme il faut. je fais cuire la farine تاعي مع le beurre bien comme il faut. donc لازم هاد l'étape elle est très importante, لازم تقليو bien comme il faut la farine مع le beurre. باش نجو نزيدو الحليب نزيدوه كوم دابيتود بالعقل, ما نزيدوش الحليب على ضربه. دونك اون بتيت كونتيتي هكذا ونخلطو سور لو فو دو و اون ميلونج, ونزيدو في الحليب حتى نكملو كامل لا كونتيتي تاع الحليب تاعنا. هاي ليك لا بيشاميل تاعي انايا بعد ما طابت. هنا واش نزيد, ندير لها شويه ملح, شويه فلفل كحل et un petit peu de noix de muscade. دايما noix de muscade juste un tout petit peu هكذا. je les mélange bien comme il faut. هنا je prends le fromage râpé ديالي, je prends la moitié du fromage, نزيدها هكذا في la béchamel ديالي de cette façon. je mélange ونروح نشوف البسباس تاعي مع البولي il est bien cuit, نحط عليه la moitié تاع la béchamel de cette façon هكذا, ونخلطها bien comme il faut. هنا طفيت عليها النار, خلاص طابت, نزيد لها لا بيشاميل ونروح je prends un plat qui va au four, ونحط لي مورسو دو بولي من التحت هكذا, ونستف عليهم من الفوق البسباس avec les oignons. croyez-moi l'odeur vous pouvez pas imaginer, c'est un délice. هنا انا j'ai pris un petit ramequin باش ندير وحده individuelle juste pour vous montrer que si vous voulez faire des portions individuelles c'est possible aussi. هنا لا بيشاميل اللي بقات لي نحطها هكذا من الفوق de cette façon. نحط sur le petit ramequin aussi la même chose هكذا, ونجي نكمل بالفرomage اللي بقى لي نحطو من الفوق. انا لو فور تاعي je l'ai préchauffé à 180 degrés. donc هاوليك هكذا ندير لو fromage sur les deux plats ديالي de cette façon. نحطهم في le four pendant 15 à 20 minutes pas plus, et vous allez voir le résultat معايا. voilà هكذا دوك نحطهم في الفور.
هاوليك le résultat شهيتكم في الجنة إن شاء الله. J'espère que vous allez l'essayer, vous allez l'adorer, je suis certaine. Donc هذا هو le plat تاعنا تاع اليوم. C'est un gratin تاع البسباس. J'espère تجربوه ويعجبكم و j'espère vous lire bientôt إن شاء الله. Ou n'arrêtez pas de m'encourager et je vous dis à la prochaine إن شاء الله.